نورل، يڪو تنهنجو انتظار هيو. ٻڌاء ته سهي، بالاچ خان ڪهڙي ورندي ڏني؟ چاچا، توهان جي خاموشي اسان کي پريشان ڪري ڇڏيو آهي. ٻڌايو ڇو نٿا؟ بالاچ خان ملهار کي آزاد ڪرائيندو يا اسان کي ٻيو ڪو در ڏسڻو پوندو؟ بابا، توهان پريشان ڇو آهيو؟ خير ته آهي نه؟ نورل، منهنجو پٽ آزاد ڇو نٿو ٿئي؟ ڇا ڪيو آهي ملهار جو پوليس هن کي نٿي ڇڏي؟ اسان سڀنين کي تنهنجو ئي انتظار هو ۽ اميد به اها ئي هئي ته ملهار کي تون پاڻ سان گڏ ضرور وٺي ايندين. دا نورل، بالاچ ڪجهه ته چيو هوندو نه ملهار کي ڇڏائڻ لاء؟ ادا، تون چپ ڇو آهين؟ چاچا، ٻڌاء نه، ٻڌائين ڇو نٿو؟ ملهار کي ڇڏائڻ جي وڏي قيمت ادا ڪرڻي پوندي. ان جي ڪري مان چپ آهيان. قيمت؟ ڪهڙي قيمت؟ چاچا، واضح توهان ٻڌايو ڇو نٿا؟ آخر بالاچ خان چيو ڇا آهي؟ اسان کي به ته خبر پوي نه. ڳالهه کير وانگر اڇي ٿي ته قيامت ٿي پوندي. ان لاء بهتر آهي ته مون کي چپ رهڻ ڏي. بس ملهار جو نصيب ئي ائين آهي ته مان ڇا ڪيان. ڇو منهنجي پٽ جا نصيب اهڙا آهن؟ ڇو ٿو ملهار کي پنهنجي نصيبن تي ڇڏين ملهار جا پيء؟ چاچا، توهان جون ڳالهيون اسان کي سمجهه ۾ ڪونه ٿيون اچن. توهان ٻڌايو ڇو نٿا ته بالاچ خان ڇا چيو؟ ملهار کي ڇڏائيندو يا نه؟ هينئر ته مون کي ڇڏيو، مون کي مٿي ۾ سور آهي. صبح ٿيو ته ٻڌائيندس توهان کي. خدا خير ڪري. لڳي ٿو ته بالاچ خان سولي ورندي ڪونه ڏني آهي. چاچي، ائين اندازو ڪهڙو لڳائي سگهجي ٿو؟ چاچو ته ڪجهه ٻڌائڻ لاء تيار ئي ڪونهي. ها جلب، ائين ڪر جو تون پنهنجي منهن وڃي پڇينس. کي سمجهه ۾ نٿو اچي ڇا ڳالهه آهي، ڏس اسين سڀ پريشان آهيون. ها ادي، صبح جو توکي سڏي ٻڌائيندس. هينئر ته ڏٺي ته اٿي هليو ويو. چڱو، پوء آئون وڃان ٿي. ٻڌ جيڪا ڳالهه هجي نه مون کي ٻڌائجان ضرور. اٺي پريشاني ٿي پئي آهي. الله سائين خير ڪندو. خبر ناهي ته بابا کي ڪهڙي پريشاني پريشان ڪيو آهي جو ائين بنا ٻڌائڻ جي اٿي ويو. امان پهريان ته بابا ائين ڪڏهن به ناهي ڪيو. اڌ دماغو آهي تنهنجو پيء. اسان کي سرجي ۽ پاڻ اٿي هليو ويو. رب خير ڪري منهنجي ملهار ڏي. الائي ڪڏهن آزاد ٿيندو منهنجو ٻچڙو.